گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہار ءِ سبب ءَ ملک ءَ جتائیں ویلاں 26 مردم بیران ءُ 11 ٹپی بوتگاں۔ 14 جون ءَ بگر داں مروچی ہور ءُ ہارانی سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 1290 ءَ سر بوتگ۔ ایشانی تہا 570 مردین، 259 زالبول ءُ 453 چک ہوار اَنت۔ ہور ءُ ہارانی سبب ءَ کساس 12588 مردم ٹپی بوتگ اَنت۔ منچر جھیل ءِ سرا جاور نگیگ اَنت، چریشی ءَ پد دمگ ءِ مردم جھیل ءِ نیمگ ءَ روگ ءَ دارگ بوتگ اَنت۔ ڈپٹی کمشنر ءَ گوشتگ کہ اے وہد ءَ منچر جھیل ءِ آپ ءِ حد ڈن اِنت، جھیل ءِ کٹ ہم جنگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ چرے وبا ءَ سئے نادراہ بیران بوتگ اَنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 228 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ 114 نادراہانی جاور نگیگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ وام گیش بوان ءَ ملک ءَ تاروکی نیمگ ءَ برگ بوگ ءَ اِنت۔ ملک ءَ چہ جنجال کشگ ءِ یکیں راہ اِنت پلگاریں گچینکاری۔ سرکار ءُ چیریں طاقتاں ہوشیار کنگ لوٹاں کہ من ءَ دیوال ءَ جنگ ءِ کوشش مہ کنیں۔ کوہلو ءَ استیں ہور ءُ ہاراں پد مار ءِ ورگ ءِ کیسانی تہا گیشی آنی، بازیں مردم مار ءَ وارتگ اَنت، بلے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ مار ءِ ورگ ءِ دارو ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ ءُ ڈاکٹر جنجالانی آماچ بوت کناں۔ دومی نیمگ ءَ گیسٹرو ءُ پوست ءِ نادراہانی کچ ہم گیش بوان اِنت۔ سبی ءَ استیں ہورانی سبب ءَ درزنانی کچ ءَ میتگ سرجم ءَ تباہ اَنت۔ بازیں کہول بے لوگ بوتگ اَنت، انفراسٹرکچر ہم باز تاوان رستگ۔ سندھ ءُ بلوچستان ءِ مزن دگ گیشتریں جاہاں آپ ءَ برتگ، چریشی ءِ سبب ءَ گوستگیں 10 روچ ءَ سندھ ءُ بلوچستان ءِ مزن دگ بند اَنت۔ سامان ءَ پریں گاڑی پسیتگ اَنت۔ خضدار ءِ دمگ گوروم ءُ مولہ ءَ ہار ءِ آماچیں مردمانی راہانی بند بوگ ءِ سبب ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ آہانی گور ءَ آسراتی نیست۔ دمگ ءِ مردم وتی نادراہاں تحت ءِ سرا کنگ ءَ اَنت ءُ تحت ءَ کوپگ ءَ کناں ءُ نادراہ اسپتال ءَ سر کنگ ءَ اَنت۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ تہا گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 2583 کیس رپورٹ بوتگ اَنت۔ محکمہ جان سلامتی ءِ رد ءَ 26 ضلعاں دل ءُ لاپ ءِ نادراہی شنگ اِنت۔ قلعہ عبداللہ ءَ ہار ءِ سبب ءَ مزنیں دگانی بندش ءِ سبب ءَ بازیں ٹرک پسیتگ اَنت ءُ اے ٹرکانی نیبگ ءُ سبزیاں مان بوتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ کروڑ ءَ کلدار ءِ نیبگ ءُ سبزی ہراب بوتگ اَنت۔ اے درگت ءَ گڈز ٹرانسپورٹراں کوئٹہ چمن مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ جعفر آباد صحبت پور ءَ چہ آؤکیں ہار ءَ سرجم ءَ تباہ کتگ ءُ دوئیں ضلعہانی مردم انگت ءَ ہار ءِ آپ ءِ تہا پسیتگ اَنت۔ چاریں نیمگ ءَ ابید آپ دگہ ہچی گندگ نہ بیت۔ مہلوک مزنیں کساسے ہار ءِ سبب ءَ جنجالانی آماچ اِنت۔ استیں ہور ءُ ہارانی سبب ءَ بسیمہ ءَ ہم مزنیں کساسے تاوان۔ استیں ہور ءُ ہار ءَ کشت ءُ کشار ءِ پڑ تباہ کتگ۔ ٹیوب ویل ءُ سولر ءَ ہور ءَ زوال کتگ اَنت۔ بسیمہ ءَ گوں خاران ءَ ہمگرنچ کنوکیں دگ ہم تاوان بار بوتگ۔ کلات ءِ دمگ ژالو ءَ ہور ءِ سبب ءَ کپتگیں کھمبہانی تار دزاں برتگ اَنت۔ گوستگیں روچ ءَ چار کھمبہ کپتگ اَنت، بلے واپڈا ءِ واکدار ءَ کھمبہ چست نہ کتگ اَنت ءُ دزاں تار تہ دزی کتگ اَنت برتگ اَنت۔ جیکب آباد ءِ تحصیل ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ، گڑھی خیرو ءِ دگ سرجم ءَ پرشتگ اَنت۔ کساس 70 درسد آبادی لڈ ءُ بار کتگ ءُ نیامی طبقہ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ مہلوک نہ زانت کہ گرانیں ساہت ءَ کجا برو۔ کلات ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ یک رندے پدا مغل چوک ءِ دمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ گوستگیں 10 روچ ءَ مارا راشن، تمبو ءُ اے دگہ کمکی سامان دئیگ نہ بوتگ۔ چریشی سبب ءَ ڈن ءِ سرا نندگ ءَ لاچار ایں۔ سانگھڑ ءَ ہار ءِ سبب ءَ انگت ءَ بازیں لوگ آپ ءَ برتگ ءُ شہر ءِ رکینگ ءِ واستہ بند بندگ بوتگ، بلے مہلوک ءِ ہترہ کم نہ بوتگ۔ سانگھڑ ءَ استیں ہور ءُ ہار ءَ بازیں تاوان داتگ۔ شہداد کوٹ ءِ سیم نہر ءِ دو جاگہ ءَ تراک اتکگ، آپ یار محمد بروہی محلہ ءَ پترتگ۔ دمگی مردم وتی کمک ءَ وت تراک بند کتگ ءُ سرکار ءُ ایدگہ سیالداریں مردمانی نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔